ٻانهون نه ٻڌنداسين، پيرين نه پونداسين، منٿون نه ڪنداسين، مائيء کي مڃائڻو ناهي، هو زندگيء کي ٺاهڻو ناهي، ٺاهڻو آهي. ٻانهون به نه ٻڌنداسين، پيرين به نه پونداسين، منٿون به نه ڪنداسين. اڙي گڏ ڳائو ته ڳائو، نه ڳائو ته هلو. نه ڪنداسين، ميڙيون به نه ڪنداسين، مائيء کي مڃائڻو ناهي، هو زندگيء کي بچائڻو آهي. او ميڙيون به ڪنداسين، ٻانهون به نه ٻڌنداسين، ميڙيون به نه ڪنداسين، منٿون به نه ڪنداسين، مائيء کي مڃائڻو ناهي، هو زندگي بچائڻي آهي. اڙي ڌوڙ وجهوڙي منهنجي وگر آئي پادر اسان جي لاء پسائيندي. مائيء جون هن دانهون ٻڌن ٿا هي آهون، ڌوڙ پئي ٿي. توهان وچ ۾ گانو خراب ڪرائي منهنجو گانو ئي وڃائي ٿا ڇڏيو. خدا گڏهه به چارينداسين، گهوڙا به چارينداسين، پاتر هنن کي هڻنداسين، مائيء کي پرچائڻو ناهي، زندگيء کي بچائڻو آهي. رليون به ڌوئيندا، رليون به ڌوئينداسين، صابڻ به هڻنداسين، ٿانو به ملينداسين، ماني به پچائينداسين، مائيء کي مڃائڻو ناهي، هو زندگيء کي بچائڻو آهي. ٻوهاري ڏينداسين، ڪن به کڻنداسين، گهر ۾ چوپڙيون به ڌوئينداسين، ٿانو به صاف ڪنداسين، ڇڻڪار به ڪنداسين، ڇڻڪار به ڪنداسين، مائيء کي مڃائڻو ناهي، ڪپڙا زندگيء کي بچائڻو، زندگيء کي بچائڻو. يعني گهڻي آئي آ، باقي آخري سين آ. اهو شاعر ڪهڙو اٿس؟ عمران جلباڻي، عمران جلباڻي. اڙي جلباڻي ڪاٿي، هو چوندا سڀ ڪو هسباڻي آ. ها پوء صحيح. پوء نالو ڇا هيس؟ نه نه غلام عباس هسباڻي هو، هتي رکيس. محبوب رضا، محبوب رضا ڪير آڙي؟ سائين هي اسان جو پيارو دوست محبوب رضا، جيڪو چڍيون به ڌوئيندو، بغير سرف جي ڌوئيندو، گاهه به ڪنداسين، به کڻنداسين، مائيء کي مڃائڻو ناهي، زندگي بچائڻو آهي، زندگيء کي بچائڻو آهي. جوئر به لڻنداسين، اڪڙ به لڻنداسين، بس بس آف ٿي گئي، آف ٿي گئي، آف ٿي گئي، ساوڙي به آف ٿي گئي، کائينداسين. بس اوڪي، بند ڪندو هل. بند ڪيون ٿي گئي؟ بريڪ بريڪ ٿي مزه. هن چلي ريا، هل خير، هل هل هل، ريورس ۾ ڪندا هل.